السلام علیکم سنگیو، کیا حال ہے؟ اڄ تہاکوں نویں نویں پوائنٹ ݙکھیندا پیاں۔ اے ݙیکھو سئیں، اے ساݙے سنگر ہن گلزار حسین زخمی، ایندا پمپ ہا خراب، تے قریباً 15 ݙینہہ تھیندے پئن، میݙے کول تاں ڳیا ہے گلزار حسین جو بھئی مستری توں فون کرݨا ہے یار، میݙا پمپ خراب ہے۔ میں اڄ جیڑھا نا اے ݙٹھم آیا ٻیٹھا، میں خیر ہے، اوں آکھیا اڄ پمپ بݨاوݨ آیا ٻیٹھے۔ اے ݙیکھو، اے ساݙا یار ہی وے سئیں، اے مستری اعجاز حسین، ٹھیک ہے، قلندری لاہوتی۔ ٹھیک ہے سئیں۔ تے اے ہݨ بݨیندا پئے وے۔ ہݨ اینکوں ݙسیس جو بھئی ایندے کوئی رنگ شنگ ختم ہن۔ ٹھیک ہے۔ اے ہݨ تہاکوں میں تھوڑا جیہاں ٻیا سین وی ݙکھا ݙیواں۔ ایݙوں بڑے خوبصورت پودے لڳے کھڑے ہن، ݙٹھے وے۔ اے ایں پمپ دے سر تے تیار تھئے کھڑے ہن۔ اے ݙیہدے پئے وے۔ اے گلاب، اے ول اوئے انار، ای شاباش، اے ݙٹھے وے انار سئیں، تساں آکھسو انار، ہاں، اے تاں بندے کوں پک ونڄن تاں کھاوݨ دا مزہ آندا، ہݨ تاں کچے کھڑے ہن، ہاں، کھٹے ہوسن۔ اے تاں سنگ کوں نپ گھنسن۔ ٹھیک ہے، اگر ویڈیو پسند آوے تاں ضرور یار فالو ہی کیتا کرو، لائک we ݙتا کرو، کمنٹ وی کیتے کرو۔ میں تاں تہاکوں ہر اچھے توں اچھا سین ݙکھاوݨ دی کوشش کرینداں۔ ٻئی ہک چیز ݙکھاواں تہاکوں، اے میں آ کے ݙٹھے تے او جیڑھے نا نال پہلے لسن ݙکھاواں۔ اے ݙٹھے، اے ٹینکی پاݨی تلے رکھی پئے۔ تے ٻئی شے جیڑھی نویں میں تہاکوں ݙکھاوݨ والا، او تساں حیران تھیسو، کے شے؟ اے سائیں، ہک اے رچھاں دی بھیڑ والا۔ اے ݙیہدے پئے، اتاں تھیسی تاں ہݨ۔ ہاں، ہاں۔ اے گلورا ہے، گلورا۔ میں آکھاں متاں چک مار گھنے تلوں، ݙیہدے پئے وے۔ اے سائیں، اے کتا ہی وے۔ اے میں چیندا پیاں۔ اے ݙٹھے وے۔ اے ہݨ میں اینکوں ٻاہر کڈھا ہے۔ اے ݙیکھ گھنو سائیں، اے کیجھاں کتا ہے؟ ایندا کمنٹ ہی لازمی ݙیوائے۔ ٹھیک ہے؟ ایندا جیڑھا مالک کھڑا ہے نا، اے کھڑے وے۔ اے پچھوں نکا جیہا۔ اے گلزار زخمی دا فرزند۔ اے ٻیا، اے گلزار زخمی کھڑے وے۔ تے ٻیا سائیں اُݙوں ستا پئے وے، پتہ نہیں اونکوں کیا۔ اے ݙیکھو، اے سیٹھاں والی کار۔ اے کتا ہے۔ پسند آوے تاں ضرور کمنٹ، لائک، ہاں۔ اڄ دی ویڈیو بڑی دلچسپی وے، ٹھیک ہے۔ ہݨ میں گھنساں اجازت تے اے اللہ حافظ، میں چھڑیندا پیاں اینکوں اپݨے گھر دے وچ۔